گݙی اپݨی دا ریمپ شیمپ بݨدا پئے، آپاں گݙی اتھاں کن پھسا ݙیوݨی ہے ہݨ۔ بالکل اے اپݨی گݙی لوڈ شوڈ تھی ڳئی، ایویں آپاں لوڈ کرنی ہے ہک دفعہ ایویں۔ بالکل اے جانور اپݨے آندے پن، اے جانور ہݨ آپاں چٹکی مار تے لوڈ کر گھنسوں۔ تے اے جانور اپݨے تھی ڳئے لوڈ، ݙو ڳائیں ہن، کوئی ٻکرے شکرے ہن، اے آپاں لوڈ کر گھدن اڄ گݙی اچ۔ اڄ گرمی دے وچ ایویں آپاں کوں آوݨا پئے ڳئے۔ ول یار کوں میں کہ کوئی بوتل شوتل گھناں، گرمی بلا ہے۔ السلام علیکم دوستو، اڄ صبح سویرے اپݨی ڈیوٹی لڳ ویندی ہے ڈالے دے اُتے، شاہ زور ہنڈائی دے اُتے۔ اڄ آپاں کھڑے ہیں اس ٹائم شجاع آباد، صبح سویرے آئے ہاسے تے شجاع آباد دی دھرتی تے کھڑے ہیں۔ تمام شجاع آباد والیاں کوں لو you تھی ڳیا۔ جیڑھے ساݙی ویڈیو ݙیہدے پئے ہن، کمنٹ دے وچ لازمی ݙسیسن۔ تے اڄ آپاں آئے ودے ہیں شجاع آباد، صبح سویرے آئے ہاسے نماز ویلے۔ اتھوں آپاں چاوݨے ہن جانور۔ تے یار میں ایں تہاکوں اے ݙسݨ والا ہم کہ اتھاں گرمی اتنی زیادہ ہئی، اتنی زیادہ ہئی، بس میں دکان اپݨی بند کیتی تے اڄ میکوں ایویں شوق تھی پئے، میں کہ چلو گݙی تے وینا، لیکن میکوں گرمی دا پتہ کائنی، جیڑھی اڄ گرمی ہئی، یقین کرو بڑے زور دی گرمی ہئی۔ ول آپاں گݙی اچ ٻہہ وینے، گݙی کوں سٹارٹ مرینے، سلف مار تے، ول آپاں اتھوں اڄ چاوݨ والے ہیں جانور۔ جی تو دوست، آپاں اتھوں جانور چاوݨے ہن۔ اے سامݨے ریمپ شیمپ چھوہر بݨیندا پئے، اتھاں آپاں گݙی پھسیسوں، اتھاں گݙی پھسا کے ول آپاں لوڈ کریسوں جانور۔ گݙی آپاں حالی اتھاں کن کھڑا ݙتی ہے۔ سامݨے میں کوں آکھیا، یار توں ریمپ بݨا، ایندے بغیر گݙی نہ لڳسی۔ اگر گݙی لڳسی تاں اُچی ہوسی، جانور تنگ تھیسن، جانور چڑھ کائنی سڳسن۔ ول آپاں گݙی دے ڈالے شالے کھول ݙتے سے۔ اتھاں ریمپ بݨ ویندے ایویں 2 منٹ چھوہر کوں میں کہ گرمی دے حالات تساں ݙیکھ گھنو، چھوہر کیویں ہسیا ترسیا کھڑے۔ ول آپاں گݙی لا ݙینے ریمپ دے وچ ایویں بالکل ہی، ول گݙی چس کر ویندی ہے۔ ول جانور ڄلدے گھن آنے ہیں، جانور ایندے وچ لوڈ کریسوں اڄ۔ جانور لوڈ کر تے شجاع آباد چوں جانور کھڑے نہر دے وچ۔ ول ڄلدے ہیں تہاکوں جانور ݙکھیندے ہیں۔ اے سئیں سامݨے نہر دے وچ جانور کھڑن۔ اتھوں شجاع آباد نہر دے وچ جانور آپاں اتھوں لوڈ کرنن، پاݨی شاݨی پلا کے تے چھوہر کوں میں آکھیا یار گرمی ٻہوں زیادہ ہے، انہاں کوں پہلے دھوا چا، دھوا کے ول انہاں کوں گݙی لوڈ کریسوں، کیونکہ گرمی ٻہوں زیادہ ہے۔ اساں تاں چلو ول وی ہوا اچ ہوسوں، لیکن جانور دا ول جانور ہے، کیونکہ جانور دا ول تہاکوں پتہ ہے گرمی دے وچ گھن تے ونڄݨا کوئی عام ڳالھ کائنی۔ ول آپاں اے جانور چھک کے آ ڳن، جانور آپاں لوڈ کر ݙینے گݙی دے وچ۔ ہک دوست بھرا میݙے نال رہندا ہے، اوندے جانور ہن، اتھیں میݙے نال ہمسایہ وی ہے۔ انہیں آکھیا، یار میݙے جانور شجاع آباد دے وچ کھڑن، صبح سویرے جلدی جلدی آویں، آپاں چاسوں۔ ول میں تھوڑا جیہاں لیٹ وی تھی ڳیاں۔ ول اے اساں جانور لوڈ کر تے پچھوں بندر وی ٻدھ ݙینے۔ بندر سمیت جانور ایویں سمجھو گھدی وینے، لوڈ کر تے روڈ تے کڈھی گݙی۔ میں دوست کوں آکھیا، میں کہ یار توں ہݨ چیک شیک کر گھن، پچھوں جانور ٹھیک کھڑن۔ ول ایندے بعد ٹاپو ٹاپ تیکوں پتہ ہے، ول میں ڈرائیور تیکوں پتہ ہے، ایہو سواں ہاں، ول میں تاں ٹاپو ٹاپ گݙی چلاوݨی ہے۔ ول ایکوں سݙ تے میں ول گرمی دے حالات چیک کرو، میݙا کیا حال تھیا ٻیٹھے۔ یقین کر ونڄو، بس میں دوست کوں آکھیا، یار ہݨ تیݙے پچھوں میں آیا ٻیٹھاں، میݙا دماغ خود کم نہیں کریندا پیا، اتنی گرمی ہے، اتنی گرمی ہے۔ ول آپاں ایویں ٹاپو ٹاپ گݙی چھک رکھی سے۔ ول رستے دے وچ تھوڑا جیہاں کوئی مسئلہ تھی ڳیا، دوست لتھے، اوکوں میں آکھیا، یار جانوراں دا کوئی مسئلہ کر پچھاں، انہاں کوں کوئی سیٹنگ نال ٻدھ۔ توں تاں ایویں میݙے خیال کھڑا کے ولیا، میں تاں گرمی کنوں تھوڑا جیہاں پچھاں نہیں ونڄ سڳیا، باقی توں وی یار ایویں پورا سورا ہاویں۔ ول جانوراں کوں پچھوں سیٹ کیتے تے ول بابا جی آ ویندے، ایں آکھے، یار میکوں اڳاں تئیں چئی ڄلو۔ میں آکھیا، کوئی مسئلہ نہیں بابا، تساں وی ٻہہ ونڄو، بزرگ بندے وے، بزرگاں دی اونویں تہاکوں پتہ ہے، بندہ اچھی او کریندے۔ ول بزرگ کوں چا کے آپاں ایویں سی پیک دے تلوں گݙی ٹاپو ٹاپ بھڄائی ہے۔ تے گرمی دی وجہ ہے تہاکوں پتہ، ول ٹاپو ٹاپ میں بھڄائی ہے، ول بھڄاوݨ نال تھوڑی جیہی ہوا لڳدی ہے، ول اونویں ہوا نہ لڳدی ہے۔ ول آپاں ٹاپو ٹاپ ایویں گݙی کوں چا پٹ رکھے سے، جانوراں کوں چا کے، یقین کرو۔ تے اڄ بڑا مزہ آئے شجاع آباد آ کے، یقین کرو بڑا مزہ آئے۔ بس ایویں پیاں وی میں کہ چلو اڄ تھوڑا جیہاں ایویں دوست آکھسن یکا بھئی ہکی جا تے ودے، ول ݙیکھو سامݨے بابا جی ݙیکھو کیویں ہسیا ٻیٹھے۔ تے باقی وی ول میں راجہ رام پہنچے، راجہ رام آ تے گݙی کھڑی ہے، دوست کوں میں آکھیا یار ڳالھ ایویں پیاس بڑی لڳدی پئی ہے، پاݨی، حالانکہ پچھاں اتنی دفعہ پاݨی پیتے سے، میں کہ یار توں ونڄ کوئی دکان توں کوئی مشروب وغیرہ گھن آ یار۔ ول او سامݨے دوست آندا پئے مشروب گھن تے، بوتل شوتل کوئی آپاں کوں لڳ ویسی، کیونکہ گرمی دی شدت اتنی ہے، پیاس بار بار لڳ ویندی، جتنا پاݨی وی پیوو۔ ول آپاں آ وینے، اوندے بعد گھر آ وینے، فریش تھینے، فریش تھی کے ول گݙی کوں کھڑائے سے چھاں دے۔ امید ہے دوستو اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہو سر چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔